Bonjour la famille, j'espère que vous allez bien de ma part. Je vais très bien, alhamdoulilah. Tu as comment? Dis-moi ça, rappelle les cons. Mais je suis bizarre, ça fait une semaine de bush. Peut-être la dernière vidéo de la PS. Marche mal comme je vois, je suis bizarre. Normalement, moi, quelque chose stationné, je suis bizarre. Elle est à terre, à terre, à terre. Mais ma canne, je suis bizarre dès le début. Mais bon, on s'en fout. Moi, les chavards à step. Alors, c'est le sujet de la vidéo qui marque le conf la dernière vidéo de la PS. Alors, le sujet, alors ça, c'est le changement de statut. J'ai respecté ça. D'être le prochainement, on va faire les vidéos libres. Alors, d'abord, qui me tourne. Je suis en train de les vidéos. On va faire un minimum 15 minutes. Mais je vais faire tout mon possible pour faire la vidéo. Mais réunis, on va faire le maximum d'informations, le maximum des situations les plus compliquées. دابا كنهضر بزاف با باش نحاول نسرب الغيا سي بور سا تنطول لي فيديو بزاف جي اسيي نقول لكم فريمون غادي ستريكت مينيموم و سكي فريمون تري امبورطون ابخي الا بقات شي حاجه راه غندير عليها فيديو Alors, changement de statut, ou meilleur, CDS. Du coup, quand on a deux types, il y a changement de statut, passeport talent, et qui est salarié qualifié, ou la création d'entreprise, ou le changement de statut, alors, on a le type qui est des salariés qualifiés, ou qu'est-ce qu'on a le salaire, qui est 36 000 euros annuel brut. Alors, si on a un contrat, un CDI ou un CDD, qui est 36 000 euros, on a le droit de faire passeport talent, qui est une carte de séjour, 4 ans, il y a 4 années de séjour. Mais si tu as un changement de statut, il y a 36 000 euros annuels bruts, tu as un changement de statut, il y a une carte de séjour. Maintenant, si tu as la PS ou celle de la procédure de la PS, c'est le temps qui va faire le changement de statut. Dès que la dame a tenu le mail, alors. Alors, il y a un changement de statut, il y a un changement de statut de passeport talent. Voilà, je vais vous montrer la vidéo pour que vous le mail. Voilà, c'est bon. Du coup, alors, je vais vous montrer le mail, je vais vous montrer le mail, elle est sur Paris. Alors, je vais vous montrer le site de chaque ville. Vous allez vous montrer un rendez-vous en ligne, comment ça se passe. Vous allez vous montrer la préfecture, la sous-préfecture, ou vous allez vous montrer le rendez-vous. Alors, chaque ville. Comment ça se passe? On a là, on a le compte à Paris, on a deux Paris. Alors le site web intérieur.gouv.fr, de l'orif Google rendez-vous changement de statut, la ville d'Alcom, Brest, Le Mans, Amiens, Rennes, Lyon. Radier, on a dit que c'est le métier de lien ou la procédure. Mais normalement, on a dit que c'est les pièces demandées. Je vais vous montrer, c'est quand même la même chose. Alors, j'ai opté pour la première, pour le deuxième mail, les voix passeport talent. Alors, c'est le home mail. Voilà, je suis Flaflani. Brit, un rendez-vous. Le titre séjour d'y aller en pièce jointe. Khalitlom la PS d'y aller. Ou la carte séjour d'y aller. Elle a sa couleur chez nous. Khalitlom pièce jointe. Bah, je suis à fond. Un an, je suis à la base de données d'y aller. Donc là, je veux un rendez-vous pour Smith. Pour le changement de statut d'y aller. La procédure salariée qualifiée. Passeport talent. Ça fait. J'abonne après 4 jours ou 5 jours. Khalitlom a le rendez-vous. Lundi prochain, j'ai abonné au Khalil ou quand il lundi, et vraiment c'était rapide, alhamdoulilah. Alors, vous savez les documents, il y a les pièces demandées. Voilà. Alors, on va les screener. On va la vidéo au screener, comme ça, tu as la. Voilà, je pense que c'est bon. Alors, on va les pièces, sur la pièce, on va contre la même chose. Qui m'a dit que je vais le passeport talent. Il m'a dit le passeport talent. Alors, on a comme une autre pièce. D'autres pièces. Mais quand même, on a la même chose. Alors, il y a un titre de séjour, il y a APS, carte de séjour, l'équin. Alors, passeport d'Yalcom, fait les pages relatives à l'état civil, dès que la page fait à Smiyok, Niyok, Sarbert, Yak. Ou fait les cachets d'entrée, pour que je traite chez France, ou que je ou le visa. Voilà. Alors, justificatif de domicile. Alors, les pièces standards, il y a hébergement, il y a quittance de loyer, contrat de bail, ou de. Alors, moi, je vais vous montrer le screen. Trois photographies, on a tout le monde qui est venu. Normalement, je vais vous montrer les photos de la photo, je vais vous montrer les gars, et je vais vous montrer les gars. Mais je vais vous montrer les gars. Quand tu as le choix de le document administratif, tu as le choix de 5 euros, tu as 5 photos. Alors, après, le formulaire de demande de titre de séjour. Alors, par mail, qui est le formulaire, quand tu as le
كدير فيه داكشي عادي، سميه كنيه لادريس ديالك، اين جور دو شونجمون دو ستاتيو بغيتي دير، يعني هي با كيكو شوز دو سورسي، داكشي فريمون تري تري فاسيل. كون كان عندي دابا باغ بابي كونغريجو لكم، مي ما عنديش، سمحوا لي انا ديجا دفعت لو دوسي ديالي. كوبي دو ديبلوم اوبتوني دو لاني بريسيدون، تجيب لهم لو ديبلوم اللي عاد شديتي. انا كنت درت لهم الماستر ديالي غي سميتو غي هذيك لاتيستاسيون دو ريوسيت، مازال ما خرجت الديبلوم. عندك اما ان ديبلوم او موان ايكيفالون او غراد دو ماستر، هنا باك بلس 5، يا اما اون ليسونس بروفيسيونيل ماشي ليسونس ريشيرش، تيقولوا لها واقيلا ما عرفتش ليسونس تيوريك ولا المهم الاخرى، غير بروفيسيونيل ما خدش عقل شي يقولوا لهذيك، اولا ماستر سبيسياليزي ولا المهم فوالا. الوغ اما ليسونس برو اما ماستر. لو كونترا دو ترافاي تاع هو دون دوري سوبيريور ا 3 موا، الوغ خاص يكون فيه ان سي دي دي سوبيريور ا 3 موا ولا ان سي دي اي جوستيفيون دون ريمونيراسيون انويال بروت او موا ايغال ا 2 فوا لو سالير مينيموم دو كروسونس انويال. المهم تخبي هذا الشيء. فورمولير سيرفا دو مون كوبي، الوغ هاد لو فورمولير سيرفا هذا غتلقاوه في لو سيت ملي قلت لكم، انا كنت لقيت في لو سيت دي غي فورمولير سيرفا نيميرو اللي عطيكم هنايا، هاد الفورمولير هذا راه تعرفوه الشركات ديالكم، غتخرجوا غادي يمشي يعمروا وغيعطيك معاه واحد لي بيس لي بيس جوان. المهم دو فاصون تكون في ديك الورقه ديال السيرفا، داك السيرتيفيكا فورمولير يا ربي، تكون مكتوبين فيك مكتوبين فيهم لي دوكيمون اللي خاصك تعطيهم اون بيس جوان. فوالا اتستاسيون دو فيرسمون دي كوتيزاسيون et contributions sociales هي اللي كنت كنهضر لكم عليها. صافي هادشي اللي كاين. الوغ هادو هما لي دوكيمون، هادوك اللي عندهم علاقه مع اللي عندهم علاقه مع سميتو الشركه راه هما تيعرفوهم، راهم مكتوبين في الفورمولير ديال السيرفا. الوغ ملي كتمشي تدفع على سميتو كيعطيو كيطلب بحال ريسيبيسي، المهم سي ان ريسيبيسي دو دوموند دو كارت دو سيجور. على ما تخرج لك كارت سيجور الوغ خاصكم تعرفوا لا ديفيرونس. الوغ دوموند ديال باسبور تالون تخرج لكم لا كارت سيجور ماكسيموم 3 موا، العاديه مينيموم 6 موا او اقل من 6 موا، المهم تقريبا مينيموم 6 موا. دو كو فوالا هادي لا ديفيرونس. هاد لو ريسيبي سي اللي وريتكم دابا ما عنديش الحق نسافر به، خاصني نبقى نسيت حتى تخرج لي لا كارت سيجور، عاد يمكن لي نرجع للمغرب ولا نسافر اون اوروب، جو بونس يمكن نسافر به، مي برا اوروبا جو بونس با، مي لا بي اس عندكم الحق تسافروا به. الوغ عطاوني رونديفو لندي مع 9 ديال الصباح، مشيت بكري بيان سور، لقيتهم شادين واحد الصف كبير غير في الدخله تيقلبك واش عندك شي حاجه. انا كان عندي رونديفو على 9 دوك ما غاديش نساين. صافي دخلت كدوز داك ديما تكون في الصف ديال دوك اللي عاد باغيين يطلبوا رونديفو ولا يطلبوا شي انفورماسيون، وكاين الصف ديال لي رونديفو. صافي دخلت بداك الصف كتقول لك حنا ديما بريوريتي عندهم رونديفو، قالت لك جيب الورقه، شفت الورقه هادي كتعطيك واحد الورقه هكا بحال فيها النمره فين غادي تدوز، وفي اينا المهم مع اينا واحد غادي تدوز. صافي سينت شي شويه دخلت وليت هاد الدوسي وداك الشيء، كنقول يا ربي ربي يكون داك الشيء مزيان وهذا. ارا سيدي راه لا بقات عندي الورقه ديال اللي كنت ديال لابيرجمون، كنت عطيهم سميتو فاكتور ديال التليفون الموبيل، وهذيك كان اصلا كنت خايف منها وجايب معايا لا فيدا بوزيسيون ديال لابيرجور ديالي في لابيس، دوزوها لي. قلت دوكو ما كاين حتى شي مشكل، صافي انا ما غنلقاش المشكل. الناس قالت لي لا حقا راه ما غدوزلكش، خاصك تجيب لي فاكتور ديال التليفون فيكس ولا انترنت اولا زعما اتيستاسيون دو كونطرا مع لو دي اف. لابيرجور ديالي جاب الله كان يلاه جا لفرنسا ديك الساعات كان في المغرب، بي ام سي كنعيط له ما كيجاوبش. الوغ عيطت لمرتو قلت لها قلبي في الطوسه تما واش تبان لك شي حاجه، لقات واحد الفاكتور ديال لو ديف ديال هادي واحد 3 موا، هو تيخلص من 6 موا 6 موا، جبتها لها وريتها لها غير في التليفون، قالت لي نو سا باس با. هادي المهم واحد المعكسه عرفتي، ما تكرهاش العدوك وحق الله العظيم معكسات معايا. المهم قلت لها دابا شنو، قلت لها راه قلت لي دابا شوف الا ما جبتي هاديش دابا شويه راه ما غاديش نكثر، سي بو بوسيبل راني خدام وهذا راه مكليش نبقى غادي جاي. قلت لها عطيني دابا غير واحد، عطيني دابا واحد المهله نمشي نقلب وهذا ونرجع عندك. قالت لي هضرت مع الشافه ديالها، قالت لها 14 اور جيب لي ديك الورقه. مشيت لعندو كان زري، مشيت عند الطريق بقيت كنساينو صافي تاجا الحمد لله، جبت دخل الانترنت جبت لي ديك الاتيستاسيون دو كونطرا ديال لو دي اف، صافي عطاها ليا ومشيت لعندو. ما دازش معاه هذيك المره، ديك الساعات تسمع واحد السيد ظريف بزاف عاود دوز لي نوش المشكل ديال البصمات، ما تلقاش عندي البصمات مي سيتي با ان بروبليم، دوزني ترونكيلمون. قال لي واش تبغي نخليك لا بي اس ولا ريسي بي سي؟ قلت له اخويا هي نورمالمون لا بي اس فيه عام فهمتيني، مي قلت له اخويا عطيني ريسي بي سي، ما بحال اللي كتك واحد لاسيغونس زعما كون كوارك صافي دفعتي لهذا. واحد الحاجه خاصكم تعرفوها بان ملي كتكون دافع باسبور طالون لا بريفيكتور هي اللي كتريتي الدوسي ماشي لا ديريكت، ملي كيدفعوا شونجمون دو ستاتيو عادي لا بريفيكتور كتشد لو دوسي ما كتريتيش، كتصيفطو لا ديريكت هي اللي كدير لو تريتمون. يساعد عاد الا كان شي كومبليمون دوسي ولا شي حاجه كتبقى وصيفطو لي واجيب لي وهادي وهادي. الا مش مزيانه باسبور طالون ديك الساعات كيدير لو تريتمون دوسي، لان ديك الساعات كتقول لي المره كتقول لي راه حقاش بو با تريتي لو دوسي لان ما عندكش هادي، ثم يمكنش انا كنت حابنا غتصيفط لا ديريكت. ديك الساعات عاد نفس السيد لا بروسيدور كومونسات قال لك لا انا نورمالمون حنا اللي كان
la procédure des salariés qualifiés, il y a le traitement d'excellence. Donc c'est bon pour mon dossier, il est traité, il y a rien qui manque. Allez, non, c'est bon. D'abord, elle a reçu ton dossier d'IELC pour la fabrication de la carte séjour d'IELC. Alhamdoulilah, couché d'as bien pour moi. Il y a le dossier d'IELC traité à Mzien. Et il y a le changement de statut à Adi. Tu reçois ça, il y a le retour d'IELC à Ada, ou je coule chez Mzien, ou je n'en sais chez Haja. Mais bon, alhamdoulilah, tout s'est bien passé pour moi. Je vais faire un petit peu de temps après, je vais faire un petit peu de temps. Imaginez, je vais faire un petit peu de temps. 8 ونص سالت لي خرجت العشيه اتخرجت انا بقيت كنسالي بالعشيه بزاف مي بون الحمد لله كلشي داز بخير فوالا هذه هي ليكسبيرونس ديالي اللي كنت باغي نقول لكم جوبونس كو قلت لكم كلشي وكو كلشي واضح دابا يعني يا با بروبليم انا كيما قلت لكم لو رونديفو خديتو بار ميل هادشي داير هنا في باريس خاصكم نتوما تشوفوا نتوما في لافيل ديالكم انا كنعرف شي وحدين غير في لا بونليو باريزيان كانوا كيخدموا ياخذوا غير سور انترنيت الوغ تدخل داك الانتر غوف بوان اف ار intérieurgouv.fr, moi je vais arriver à Google, des rendez-vous, changement de statut, ou la ville d'Irk, l'Ihdaha, ok, t'as directement le site l'eau l'année qui est attaque, 4 le passeport d'Irk, la carte séjour d'Irk, ok, les créneaux, je n'en manque pas, je n'en les créneaux, je n'en ai ok, j'ai mis les documents qui attaquent la liste de communes, j'ai mis à quoi. Voilà, 4 minutes, je vais vous donner un petit un petit pouce bleu et partager. Ou laissez un petit commentaire là, des encouragements, ça fait toujours plaisir. Les gens des suggestions des vidéos, laissez-le les commentaires sur YouTube ou là, et sur Instagram, vous savez un message chez moi. Dima, sur Instagram, vous savez quoi, il y a que ça vous êtes là, il y a que des stories. Vous savez quoi, je vais vous dire prochainement la vidéo des livres. On a d'abord rien qu'à vous, allez me chercher avec vous. Alors, كندير دو بولو تنقول ما عندي صغير وزعما عندي الجهد وعندي عندي ما عنديش الوقت مي بون عندي الجهد ندير جوج خدمات ندير جوج خدمات يا با بروبليم هذا هو الوقت فين كلك دير لي بار هذا هو الوقت فين تجمع الفلوس هذا هو الوقت فين دير بزاف د الحوايج طونك تي با اونجاجي ما عندكش ولاد ما عندكش بزاف د الحوايج تي طون دو فيغ طون ماكسيموم وتجمع الفلوس ودير بزاف د الحوايج ما عرفتش شنو مابقاش نقول لكم دابا صافي جو بونس فكروني فكروني ما تنساوش تدفعوا لافي دامبوزيسيون تدفعوا يا ربي ديروا ديكلاراسيون دي ديكلاراسيون دي روفينو ديالكم غادي نهضر عليها في لا فيديو اون فيديو بروشينمون لان مهمه مهمه بزاف مي غادي نخليها فيديو ابار سورتو الناس اللي عاد جاو فرنسا باش تدفعوا الناسيوناليتي ناتوراليزاسيون مهمه بزاف شحال من واحد دابا كيبغي ينوض يدفع الناسيوناليتي وما كيلقاش عنده لي زافي دامبو وتيحصل فوالا جي تو دي ما تنساوش تشجعني بدي لايك نروح عليه مشكل مع يوتيوبر تنقصوا لي ديما لو تو لايك ديالي ما فهمتش كنوصل ل 500 كنلقاها وصلت رجعت ل 100 راه جو كومبرون با عافاكم لايكيو لايكيو بارطاجيو مع سميتو بارطاجيو لافورماسيون سيل فو بلي انا هكا هكا كنطلب منكم باش تشكروني سي لا مو زعما المهم افو دو فوا زعما جو بونس كو شوي ان دي سول كي بارطاجي معاكم هاد لي زانفورماسيون ما غتلقاش شي واحد دار لكم فيديو على لا بي اس على شومون دو ستاتي جو بونس كو شوي لان دي بروميي دار لكم هادشي يعني جيمري بيان تو بتي روتور و تشكروني على هذا غير ان بتي لايك و ان بارطاج و ان كومونتير و جو فري توجور سا غراتويتمون كيما يعني كيما درتو معايا انا جو سري توجور لا بور فو فوالا il est temps d'arrêter la vidéo comme la vidéo prochaine et ima غادي نقول على لي دومين لي بلو دوموندي انا فرنسا ديليفرو جو بونس اسكون ديليفرو لان شحال من واحد باغي جوب اتيديو ما تلقاش و جو بونس هذه هي لا فاصون لا زعما زوينه بزاف كي تربح بزاف الفلوس En même temps que tes rats que brasque. Du coup, je vous retrouve la vidéo prochaine. Allah frasque. Ciao. I just assumed I'd play the part of keeping you in the right direction. No matter how your confidence may fall, I'll be here. As your foundation, and I say, hey, yo, just let it go. Your struggles won't.